۽ سنگت جو يار سڳو. ڪڏهن مان ٿو ڇڪيان ڪڏهن هو ٿو ڇڪي. ها تاڙي تاڙي هلندي اچي سنڌي ميلو معنيٰ تاڙي. سڪ ۽ سنگت جو يار سڳو. ڪڏهن مان ٿو ڇڪيان ڪڏهن هو ٿو ڇڪي. ڪيون لڪ ڇپ گڏجي راند ٻئي. ڪڏهن مان ٿو لڪان ڪڏهن هو ٿو لڪي. غم درد جدائيء جو جي اچي. غم درد جدائيء جو جي اچي. ڪڏهن مان ٿو سڪان ڪڏهن هو ٿو سڪي. اها رات وصل جي هڪ ٻئي وٽ. ڪڏهن مان ٿو ٽڪان ڪڏهن هو ٿو ٽڪي. سچي محبت جو آهي گاڏو چندر. ڪڏهن مان ٿو ڌڪيان ڪڏهن هو ٿو ڌڪي هو ٿو ڌڪي. اڙي مان ته چوندس يار. اڙي رٺائي رهن پر هجين حياتي. او منهنجا سهڻا او منهنجا ڍوليا او منهنجا جاني او منهنجا سهڻا او منهنجا ڍوليا او منهنجا جاني. رٽ آها هوتن تان ڇڏيان هوند جند جان گهوري هوتن تان ڇڏيان هوند جند جان گهوري گهرن معصوم کان ڏيان هوند ڪوري گهرن معصوم کان ڏيان هوند ڪوري ڪوهي پيا ڪوهن سهڻا ڪوهي پيا ڪوهن پر هجين حياتي رٺائي رهن پر هجين حياتي رٺائي رهن او منهنجا سهڻا او منهنجا ڍوليا او منهنجا جاني او منهنجا سهڻا او منهنجا ڍوليا او منهنجا جاني. ڀائي جيڪڏهن اجازت هجي ته هڪڙو اردوء ۾ شعر ٻڌايانو. ياد اچي ٿو هي جيڪي چراغ جلائي ويٺا آهن سهيوگ فائونڊيشن طرفان هم ني يي شام سنگيت ڪي شام هم ني يي شام چراغون سي سجا رکي هي. هم ني يي شام چراغون سي سجا رکي هي. شرط لوگون ني هوائون سي لگا رکي هي. شايد آ جائي ڪوئي. شايد آ جائي ڪوئي هم سي زياده پياسا بس يهي سوچ ڪي ٿوڙي سي بچا رکي هي. او منهنجا سهڻا او منهنجا ڍوليا او منهنجا جاني. ٽائيم ٿورو آ جيڪي به شعر ياد اچن ٻڌائيندس. جدا ٿي رهن. جدا ٿي رهن توڙي. گڏجي گذارن جدا ٿي رهن توڙي گڏجي گذارن رکن راز پو توڙي ڪاوڙ پيا ڪن اچن نه اچن سهڻا اچن نه اچن اچن نه اچن سهڻا اچن نه اچن پر هجن حياتي رٺائي رهن پر هجن حياتي رٺائي رهن. پيارا ڀائرو! سنڌ ۾ جڏهن سنت ڪنور رام کي ماري ڇڏيائون، تڏهن اتي هل هلندا ته ماسٽر چندر کي ماري ڇڏيائون. جن کي خبر هوندي ته پتا صاحب ان تي ريڪارڊ ڀريو. ان جو شعر ٿو ٻڌايان توهان کي. ڪهڙو شعر؟ ته مان دنيا کي سڃاڻان ٿو. مان دنيا کي سڃاڻان ٿو. ادا مان دنيا جو ڏٺل آهيان. نه دنيا ئي لڪل آهي، نه دنيا کان لڪل آهيان. ڇو ته چون ٿا ويو چندر پسجي، ادا برابر مان ڪٺل آهيان. مئل آهيان محبت ۾ اڳي ئي مان مٺل آهيان، مٺل آهيان، مٺل آهيان. ڇو ته موئي کي. موئي کي ڪير ماريندو، مان جيئرن کان ٽٽل آهيان. اڙي جيئڻ وارا پيا مرندا، مرڻ کان مان ڇٽل آهيان. او منهنجا سهڻا، او منهنجا ڍوليا، او منهنجا جاني، او منهنجا سهڻا، او منهنجا ڍوليا، او منهنجا جاني. هڪ ٻيو مون کي شعر ياد ٿو اچي مشهور. ڪهڙو شعر؟ مشهور شعر. مون گهڻئي دفعا ڳايو هوندو پر هر ڪنهن هنڌ ادائگي ته نرالي هوندي آ، موڊ الڳ هوندي آ. اهو شعر ڇا آهي؟ هڪ شوق اٿم دل ۾. هڪ شوق اٿم دل ۾. ٻڌو ته ٻڌايان. سائين ٻڌايان پڪ. هڪ شوق اٿم دل ۾. ادا جي ٻڌو ته ٻڌايان. پوشاڪ سڀ ڪٺا ڪري هڪ شهر ٻڌايان، شهر ٻڌايان. پو قرب جو قلعو ٻڌي. ادا ڪي گهايل گهرايا، محبتي ميڙي وڏو هڪ ميلو لڳايا. ميلو جي هي ميلو لڳو پيو آ درد وارن لاء. درد وارن لاء. درد وارن لاء هڪ دڪان کولايان. ڪهڙو دڪان؟ ٻيا وکر سڀ وساري عشق وکر رکايان، عشق وکر رکايان. دکي ڀل رهان مان هو خوش ٿي گذارن، پري کان ڏسان من ڀلي نه نهارن، وساري ڇڏن. چندر وساري ڇڏن پر هجين حياتي. رٺائي رهن پر هجن حياتي رٺائي رهن ميان رٺائي رهن هو رٺائي رهن. فرمائشون مون کي ڏاڍيون مليون آهن. ها سائين. اڃا ته ائٽم مان ننڍڙي آهيان. اها ته سائين هاڻي وڏي ٿي وئي آهي. دلبر جي در تي ڪيئن وڃان. الا در تي وڃڻ جي آ منع. در تي وڃي پهتس به پر کڙ کڙ ڪرڻ جي آ منع. کڙ کڙ ڪري در کي به کڙڪايم، پڇائين ڪير آ؟ هاڻي ڀلا مان ڇا ڪريان، نالي کڻڻ جي آ منع، آ منع، آ منع. پوء ڀلا نالو به ورتم دل جهلي. نالو به ورتم دل جهلي. نالو ٻڌي چپ ٿي ويو. واڪا ڀلا مان ڪيئن ڪريان، واڪن ڪرڻ جي آ منع، آ منع، آ منع. پوء ڀلا واڪا ڪري جيئن مون پڪاريو، ٿي خفي هن هيئن چيو ته واپس هليو وڃ تون چندر، اندر اچڻ جي آ منع، اندر اچڻ جي آ منع. ننڍڙي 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 آهيان بابا. ننڍڙي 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 آهيان، اڃا ته ائٽم ننڍڙي آهيان، وڏي به نيٺ ته ٿيندس، مائٽ منهنجو مڱڻو ڪرائيندا جوان جڏهن مان ٿيندس، اڃا ته ائٽم ننڍڙي آهيان، هو ائٽ اڃا مان ننڍڙي آهيان، ائٽ اڃا مان ننڍڙي. اها ته خبر اٿو ڪهاڻي جي، ٻه ٽي سٽون ٻڌايان ٿو. مائٽ منهنجو مڱڻو ڪرائيندا، ڀلا مڱڻي کان پوء ڇا ٿيندو؟ ائٽ گهوٽ چڙهي گهر گهوڙي ايندو، گهوڙي ايندو، او وٺي نال مون کي نيندو، وٺي ساڻ مون کي نيندو، وٺي ساڻ مون کي نيندو، ڇڏي پيڪن جو گهر به پراڻو، گهر به پراڻو، گهر به پراڻو. مان ساهرن جي گهر ويندس، ساهرن جي گهر ويندس، وڏي به نيٺ ته ٿيندس، ۽ ٽي اڃا مان ننڍڙي آهيان، ۽ ٽي اڃا مان. بس اڄ ايترو ٿو ٻڌايان، وري ڪنهن ٻئي دفعي ٻڌائيندس. هڪڙو غزل پڇاڙيء جو، ڇاڪاڻ ڪلاڪار گهڻيئي آهن. پنجين منٽين ۾ رڳو هڪڙو غزل. سج اڀرندي تون سج اڀرندي تون ٿيندو جاني جدا، مان به ويندس مري هڪ ڄاڻي خدا. سج اڀرندي تون ٿيندو جاني جدا، مان به ويندس مري هڪ ڄاڻي خدا. ڪر ڪمزورن تي قياس ادا، ڪر ڪمزورن تي قياس ادا، نه ڪي ڏينهن نه ڏينهن جي ذات هجي. او سج اڀر نه تون چل رات هجي، منهنجي محبن سان ملاقات.